السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ امید کرنا کہ سارے دوست اللہ پاک دے حکم دے نال خیر خیریت نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل المیر احمد۔ جیں جیں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ دوستو، آ ڳئے ہیں اپݨی جھوک تے۔ تہاکوں اڄ کݨک ݙکھیندے ہیں تے راہیا راہی پئے ہیں، او ݙکھیندے ہیں۔ تہاکوں وزٹ کرویندے ہیں اڄ اپݨے رقبے دا۔ تے اے سوتر ہے ساݙا سئیں۔ سبحان اللہ۔ محمد کاشف۔ نال ہی سارے رقبے دے گھر نے جھوک دے نال۔ جی ہا سئیں، جی ہا۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ خیر ہووے، طبیعت ٹھیک ہے؟ آباد ہووے۔ جی ہا، اللہ دی مہربانی ہے۔ فٹ فاٹ ہے۔ مال رکھی پئے وے؟ جی ہا، مال رکھی پئے ہیں۔ کیڑھی شے رکھی پئے وے؟ منجھیں وی ہن۔ ماشاءاللہ۔ ٻکریاں بھیݙاں وی ہن سئیں۔ ماشاءاللہ۔ انہیں کوں ول چریندے وے؟ جی ہا، بس ہݨ تاں ٻدھیاں کھڑیاں ہن۔ جی ہا۔ ہݨ نالے انہیں کوں چریندے ہیں، ٻیٹ گھن ویندے ہیں۔ اچھا۔ منجھیں کوں۔ جی ہا۔ اتھاں بھرا ساݙے ونڄ ٹکیندن بھونگیں تے۔ اچھا۔ بس اݙے ونڄن، سیالا ہے، ہݨ گھر ٻدھیاں کھڑیاں سئیں۔ برسیم راہی۔ جی ہا، گھاہ شاہ راہی پئے ہیں۔ گھاہ، جوڈل، برسیم، ہر شے ہے پئی۔ اچھا، ماشاءاللہ۔ ٹائٹ فائٹ ہن، اللہ دی مہربانی ہے، ٹھیک ہے۔ پاݨی شاݨی؟ جی ہا، پاݨی شاݨی سب شے اوکے ہے، ہر شے ہے پئی۔ اچھا، ماشاءاللہ۔ جی ہا، جی ہا۔ باقی فٹ ودے وے؟ جی ہا، اللہ دی مہربانی ہے، فٹ فاٹ ہے۔ ساݙے سوال ٹھیک ہیوے؟ الحمدللہ۔ بھگتیندے پئے ہو، چنڳی گزردی پئی ہے؟ اللہ پاک دا شکر ہے، سوتر مہربانی ہے، کرم ہے مالک دا۔ بس رڑھ کوں پاݨی لئی پئے سئیں ہݨ۔ اچھا۔ بس پاݨی دے میں ݙو کیارے بچے پئے ہن۔ اچھا۔ بس او پلا کے پچھے سپرے کرݨی ہے تھوڑے رقبے اچ۔ اچھا، ماشاءاللہ۔ بس سپرے کریندے ہیں سئیں۔ جی۔ اللہ خیر کرے، باقی خیر ہے۔ اچھا۔ جی۔ باقی کوئی نویں تازی شہر علاقے دی؟ علاقے دی چپ ہے سئیں، باقی اللہ دی مہربانی ہے، فٹ فاٹ ہیں۔ اے ہݨ سپرے کیڑھی کرݨی ہے؟ اے سپرے کجے والی کرݨی ہے سئیں۔ کجا تھیندا پئے سی؟ جی، جی، کجا تھیندا پئے۔ ایݙے ٹینکی آئی لاتھی ہے۔ جی۔ دوستو، اے راہیا راہی پیا سے۔ ماشاءاللہ، چنڳا تھیا پئے۔ تے ایکوں ہݨ ہے تاں توریا ہی نا، توریا نہ ہوسی سوتر؟ جی، جی، سرمی ہے۔ جی؟ جی، توریا ہے سئیں۔ ایندا ہݨ تیل نکلدے؟ ہاں، ایندا تیل نکلدے، جی ہا۔ جی، جی، تیل نکلدے سئیں، ایندا تیل نکلدے، جی ہا۔ باقی ایݙو جیڑھا نا کݨک رہدی پئی ہے۔ جی، اے کݨک ہے سئیں۔ ماشاءاللہ، جیڑھا نا کݨک چنڳی تھئی پئی ہے۔ زبردست تھئی پئی ہے۔ جی ہا۔ سوتر کاشف جیڑھا نا پاݨی لیندا پئے۔ جی ہا سئیں۔ پاݨی پہنچ ڳئے ماشاءاللہ۔ جی ہا۔ دوستو، جھوک توں ول آیا سے۔ تہاکوں ماحول ݙکھایا سے کݨک دا، راہے دا۔ آ ڳئے تونسہ شریف۔ کم ہے تھوڑا جیہاں۔ اے ٻیٹھے ہیں۔ بکھ لڳی ہوئی جی، ماشاءاللہ، اتھاں بہت اچھے برگر ملے۔ زبردست کھاݨا ہوندے۔ امید کریندا کہ ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ویڈیو تہاکوں پسند آئی تو ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔